الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان الله والصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين عثمان غنی
ਅਸੀਂ ਦੱਸਦੇ ਹਾਂ ਕਾਇਨਾਤ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਿ ਅਸੀਂ ਉਹ ਲੋਕ ਆ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ
کی طرح ایمان ہے. اللہ رب العالمین دے محبوب نے سارے صحابہ بھی اچھی شان والے بھی سارے صحابہ بھی بڑی عظمتاں دے مالک نے اور حضور علیہ الصلوۃ والسلام دی اہل بیت بھی بڑی عظمت اور بڑی شان اور قدر والی ہے. گرامی قدر حضرات خطبے دے اندر میں آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اسے آیت دی میں دوبارہ تلاوت کر کے اسے موضوع میں آگے لے کے چلاں گا. سکھو پیار نال سبحان اللہ دے نال اللہ دا قرآن پڑھا سبحان اللہ. اپنا تے نال دے ہاتھ چک کے اپنے تے نال دے نوں جگا کے ذرا پیار دے نوں چایا سبحان اللہ سبحان اللہ. ماڑا بندہ ہوئے تو اپنے اسی پڑوس نہیں رہن دیں
اللہ رب العالمین نے اپنے محبوب دا جس نے جنت دے اندر میں پڑوسی بنایا اس عثمان دی کی نماز بخاری شریف کے اندر بھی ہے، مسلم شریف کے اندر بھی ہے، اور اسی طرح ترمذی شریف کے اندر بھی ہے، مشکات شریف کے اندر بھی ہے، باب و حاولا اس سلسلہ کے اندر مشکات شریف کے اندر حضور علیہ الصلوۃ والسلام حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث سے باب روایت کرتے ہیں، آپ فرماتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام حضرت صدیق اکبر، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ یہ مبارک ہستیاں فرماتے ہیں کہ وہ پہاڑ پہ تشریف لے گئے، فاروق اعظم تشریف لے آئے، جب عثمان غنی تشریف لے آئے تو وہ پہاڑ محبت لن چومن لگ گیا۔ امام الانبیاء نے غلام قدر پہاڑ پہ چومتا ہے، ہر صحابی اے نبی جنتی جنتی۔ گرامی قدر حضرات، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ کا ذکر خیر کریے۔ گرامی قدر حضرات، قبلہ سیدی امیر اہل سنت نے بھی اپنے رسالے حضور علیہ شروع کے اندر اس واقعے کو نقل فرمایا، اسی طرح دیگر کتب کے اندر یہ واقعہ موجود ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایک دن ایک جگہ تے بیٹھ کے حضور کیتا تے حضور کیتا تے حضور کر کے آپ مسکران لگ پئے۔ کی کرنا لگ پہ، اس نے مسکرانا تھوڑا جہا کی کرنا لگ پہ، مسکران لگ پہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ لوگ آپ کے نال لے سافیاں نے پوچھا کہ کوئی گل نہیں، کوئی واقعہ ہی کوئی نہیں، مسکرائے کیوں؟ توجہ ہے سبحان اللہ، نیند نہیں آ رہی، کہو بیان رسول اللہ سبحان اللہ۔ یہ عمل انبیاء دے بدام حضرت عثمان غنی نے مدد کر کے مسکران نے آگے پہ، نال والے نے پوچھا جناب والا واقعہ نے کوئی نہیں، کوئی گل نہیں، کوئی نہیں، مسکرائے کیوں؟
میں عاشق دا سر نہ ہی کعبہ تے نہ گھر بناوے خدا کہ ہم ایک در حضرت جامع المعجزات دے اندر لکھے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک دن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے حاضر ہو کے عرض کرتے ہیں یا رسول اللہ کرم فرما دیو اج میرے گھر دے اندر دعوت قبول کر لو اللہ اکبر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضور نے دعوت پیش کی تھی حضور علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو نال لے گئے حضرت عثمان غنی دے گھر دے دعوت واسطے جان لگے نا کہ حضرت عثمان غنی کا نکالنا یہ انداز ہے کہو پیار دے نال سبحان اللہ میں امام الانبیاء جب کا مولا بھی کریم علیہ الصلوۃ والسلام حضرت عثمان غنی دے کان ول چل دے یا رے چل دے چل دے نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت عثمان غنی دے کان ول جا رے صحابہ فرماندے نے سی ویکھ کے حیران رہ گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام چل دے یا رے قدم اٹھا کے جا رہے حضرت عثمان غنی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدم پکڑ دے نے ایک قدم چکیا ایک گنیا
عاشق ہوئے تے عشق کمائے دل رکھی وانگ پہانا ہو قیامی قدر حضرات حضور علیہ الصلوۃ والسلام نے پیارے صحابی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام نے داماد بھی نے اور پورے داماد نے اور پوری نسل انسانیت کے اندر اسے شخص نے بھی یہ فضیلت نہیں حاصل ہوئی کہ اسے ایک شخص نے نکاح کے اندر ایک نبی دیا دو بیٹیاں ایک بار نکل آئی ہوں یہ ہستی عثمان غنی دی ہے کہ جنہوں نے نکاح کے اندر امام الانبیاء دیا دو بیٹیاں ایک بار نکل آئی علاقے چودھری ہوئے نا ایم ایل اے ہوئے کسی وزیر اہل ایمان دے ایمان تے ڈاکہ ڈالیا جا رہا ہے کدی جناب جاوید حامدی دی صورت دے اندر کدی جناب مرزا جلمی دی صورت دے اندر اور جناب کدی کسے صورت دے اندر کدی سوشل میڈیا دا پلیٹ فارم استعمال کر کے کدی کوئی پلیٹ فارم استعمال کر کے اہل ایمان دے ایمان نوں کمزور کیتا جا رہا ہے اس واسطے علماء کرام دے اپنے حقیقی اور مسترد علماء کرام دے بیانات سنیا کرو اور بالخصوص بالخصوص قبلہ مفتی صاحب دے یقیناً قسم چک کے کہہ سکنا مسجد دے اندر بیٹھا کہ ایک بہت بڑی نعمت ہے اسیاں مفتی صاحب بارے کول موجود ہے ایسے ایسے علاقے میں موجود ہیں کہ پورے علاقے دے اندر کوئی پڑھیا لکھیا بندہ ہی کوئی نہیں کہ کو میں کوئی باہر میں ملک دی گل نہیں کر رہا پاکستان دی گل پیا کرنا کوئی شرعی مسئلہ دسن واسطے بندہ کوئی نہیں کوئی ہے بھی صحیح نہ جو بھی جناب اپنی اٹکل نہ جو دل کردا ہے وسی جا دے اور اج کل جناب اللہ معاف فرمائے اللہ دی خوبی تدبیر تو ڈرنا چاہیے جن اس دور دے اندر کئی اونٹی پٹڑی تو لکھے پھردے نے اللہ رب العالمین دی اللہ رب العالمین دی پناہ ملنی چاہیے کہ گرامی قدر حضرات اللہ رب العالمین کو سانو اپنی عقیدے دی ایمان دی حفاظت دی دعا کرنی چاہیے کہ خالق کائنات ساڈے ایمان دی عقیدے دی حفاظت فرمائے حضور علیہ الصلوۃ والسلام دی آپ دی آل و صحاب دی سچی پکی محبت عطا فرمائے گرامی قدر حضرات دعا میں بیان میں کر جو غلطی کوتاہی ہو گئی اللہ رب العالمین اپنی رحمت صدقہ معاف فرمائے جو کوئی صحیح کلمات ادا ہوئے خالق کائنات میرے واسطے آپ واسطے ذریعہ نجات بنائے فرما علی جاہل دل العالمین